الله رب العرش العظيم جي ڳالهه کي نظرانداز نه ڪيو. ڀلي توهان کي هن مهل پنهنجي مستي آ، وقت آيو ته مان توهان کي ٻڌائيندومانو ته الله رب العرش العظيم توهان کي غلط رستن کان ڇو روڪيو ويو. ها الله پاڪ فرمايو شراب نه پي، شراب حرام آ. الله رب العرش العظيم زندگي بشڪي تي زندگي خوبصورت حسين آ. تون نشي ۾ پاڻ کي غافل ڪري ويٺو آ. ها شراب ڇڏيندي ڇڏيندي جڏهن تون ڊاڪٽر وٽ پهچندي ڊاڪٽر جي چوڻ سان ڇڏيندي الله رب العرش العظيم جي فرمان کي نظر انداز ڪندي ڊاڪٽر جي چوڻ تي تون شراب ڇڏيندي ڇڏيندي الله جو قسم وقت ايندو ڇڏيندي. جي نه ڇڏي سگهي به اچانڪ تنهنجي دل کي اهڙي سٽ ايندي جو الله تنهنجي وات ۾ توبه به نصيب نه ڪندو. اچانڪ موت ملندي، ڪتي جي موت مرندي، ڪتي جي موت، الله جو قسم مان ڪافي انسان اهڙا ڏٺا ها شراب جا جيڪي عادي هيا ڪتي جي موت مري ويا، الله انهن جي وات ۾ استغفار به نه وڌو. سمجهين سڀ ٿو، سمجهين تون سڀ ٿو، پر الله رب العرش العظيم کي نظر انداز ٿو ڪرين، الله وري ان وقت ۾ نظر انداز ڪندين جنهن وقت ۾ تنهنجي مٿو اهو وقت آيو. ڪر تون هلي پنهنجي انا ۾ آ. هن زندگي جي قيمت ان وقت ۾ خبر پوندي جنهن وقت ۾. ڊاڪٽر توکي چيريندا ڦاڙيندا. ڊاڪٽرن جو چيريل ڪڏهن سڌو نه ٿيو. ڊاڪٽرن کان چير ڦاڙ ڪرائيندا نه اهي ڪڏهن سڌا نه ٿيندا. ها ٽيبليٽن جو سهارو وٺندا زهر جو سهارو. اهو زهر توهان جي مادي کي خراب ڪندو. هڪڙي بيماري جي لاء توهان کي 10 بيماريون ٻيون پيدا ٿينديون. ٽيبليٽ پٽ ڀلي ڳالهه ناهي. توهان کي مٿي ۾ سور پوندو آهي ٽيبليٽ کائيندا آهيو. پيناڊول ٽيبليٽ جيڪا آهي نه پيناڊول يا پوليسٽران فورٽ اهي 40 ڏينهن اثر ڏيکاريندي آهي پنهنجو 40 ڏينهن. ٿوري ٿوري ڳالهه تي مغز ۾ سور پئي ٿو ٽيبليٽن جو سهارو ٿا وٺو. ٽيبليٽ جيڏي شوق سان کائو ٿا ڪنهن ڪنهن سور کي ختم ڪرڻ جي لاء. ور ياد رکجانء هن سور کي ته ختم ڪرڻ جي لاء تون ڪوشش ڪندين پر اها ٽيبليٽ وري ٻيو توکي نقصان ڏيندي. مادي ۾ تڪليف. مادي جي تڪليف وري توکي گڙدن جو نقصان ڏيندي. گڙدا فيل ٿي ويندا ٻچا. جيڪي هن ٽيبليٽن جا عادي هيا ويچارا گڙدن جا مريض ٿي ويا اٿئي. ياد رکو اي گلاب جا گلو! پنهنجي صحت جو خيال رکو. الله رب العرش العظيم ڏي جهڪو. الله کان توبه تائب ٿيو. وري انهن گناهن کي واپس منهن ڦيري نه ڏسو. توهان جي سچي توبه جيڪا آهي نه، تون سمجهين ٿو نه منهنجي توبه جي ڪيئن خبر پئي ته منهنجي رب العالمين توبه قبول ڪئي آهي يا نه. ياد رک اي انسان جيڪڏهن گناهه کان توکي نفرت ٿي وڃي ته سمجهه الله رب العرش العظيم توکي معاف ڪري ڇڏيو آهي. جي توبه ڪري وري به گناهه ڪري اها توبه به تنهنجي بائنڊنگ ۾ آهي. الله سان مذاق نه ڪيو. الله سان مذاق نه ڪيو. ان جي آڏو توهان کي سامهون به ٿيڻو آهي. ان جي آڏو پيش به ٿيڻو آهي. الله رب العرش العظيم جي لکي کي نظر انداز ڪندي رت جا ڳوڙها وهائيندي. هن مهل توکي خبر نه ايندي جڏهن اسپتال جي وارڊ ۾ آهين. مايوس چهرو ڪري اکين مان ڳوڙها وهائي به الله کي پڪاريندي. الله توکي ڪونه چيو ته ٻچا تون اهي گناهه ڪر. ها او ٻچا الله توکي ڪونه چيو. الله رب العرش العظيم رب العرش العظيم توکي ته اڃا هدايتون ڏنيون، توکي ته انهن ڪمن کان اڃا پاسو ڪيو، پر تون پنهنجو پاڻ کي غلط رستن ۾ هلائين پيو. ها پٽ هڪڙي ڳالهه ٻڌ. جنهن جي لاء تون پريشان آن، ان کي تنهنجي ذري جي پرواهه ڪانهي ڪا. بهتر آ تون الله جي لاء پريشان ٿي. جيڪا توکان نماز مس ٿي وڃي ان جي لاء پريشان ٿي. هن هنن جي لاء پريشان ٿيندين اڃا گهڻي تڪليف ڏسندين. سمجهه هي وقت تي وقت گيا تو ڪجهه نهين بچا. وقت گيا تو ڪجهه نهين بچا. وقت کي روڪ، هن مهل ئي سمجهي اهي قدم کڻ، جيڪي توکي جيئارڻ جا رستا ڏين. زندگي ايڏي حسين خوبصورت آ، زندگي جو احساس ان وقت ۾ ڏاڍو ٿيندو ٿي ٻچا، جنهن وقت ۾ تنهنجو وات ڦڪو ڦڪو هوندو. نڪ مان سنگهڻ جي خوشبو ڇڏي ويندي. ملڪ الموت جو سامهون اچڻو اٿئي. ياد رک اي انسان! جنهن وقت جو قدر ڪيو اهي بادشاهه، جن وقت کي نه سڃاتو اهي ذليل ۽ خوار به. ڏسو اڄ مئي خانن ۾ توهان کي ملندا. ها ڏسو جوا جي اڏن تي توهان کي ملندا. ڏسو.